الساعات وفي كل ساعات من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقاته وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد واجل فرج قائم آل محمد بلند تر صلوات سلوات پڑھنا عظیم عبادت ہے مجمع کافی سارا ہے بلند آواز نال سلوات سارے پڑھو نعرے تکبیر اللہ اکبر چودہ دے خالق دے نام بلند ہے بلند آواز نال چاہو نعرے تکبیر اللہ اکبر نعرے رسالت یا رسول اللہ نعرے حیدری یا علی علیہ السلام او بسم اللہ سے صلوات ایک آل محمد دی ذات تے اونچی آواز نال پڑھو دعا فرمائے صبح جی بسم اللہ جی بسم اللہ بابا دعا کرے سو اجازت ہے نوکری شروع کر دے ماں سلوات مل کے پڑھو آل محمد ذات اونچی سفر طویل ہے راہ نجات چھوٹی ہے میں نوکری شروع کر دیتی ہے میرے بعد بہت بڑی عظیم ہستی بابا عامر عباس ربانی شاہ سے بوئی ممبر پاک تے بیٹھن اور میرا وڈا بھائی ملک شاہد عباس سانگی اور بھی حسین بادشاہ دے مزہ ممبر پاک تے بیٹھن کوئی زیادہ دیر نہیں پڑھنا چند منٹ دی نوکری دیونا چاہنا پھر آدھے حکم دی تعمیر مسئلہ سفر طویل ہے راہ نجات چھوٹی ہے ذکر آل محمد وچ بولنا بہت بڑی عبادت ہے ہر ممبر تے آدھا تکیہ کلام ہو گئے ہوں زبان دا کوئی فائدہ نہیں جڑی بازاراں چ بولے چوکاں چ بولے گلیاں چ بولے تے حسین دے ذکر چ نہ بولے زبان او چنگی ہے جڑی اللہ دے ذکر وچ بلندی ہے یا چودہ دے ذکر وچ بلندی ہے بولے قرآن آل محمد دی ذکر بھی سفر طویل ہے راہ نجات چھوٹی ہے علی کا نام بڑا ہے حیات چھوٹی ہے شہزاد علی کو کیسے میں مولا کائنات کہوں علی کا ذکر بڑا ہے کائنات چھوٹی ہے
فرماتے صحیح رکھے پہلے سیٹ ہی حسین کہتا رہا لا الہ بسم اللہ کرا حیدری سینہ کی نوک میں بسم اللہ کرا سینہ کی نوک پہ کربل سے لے کے شام تلک حسین کہتا رہا لا الہ الا اللہ سترہ دن اللہ سفر کرنا ہے تو جو ٹائم اتنا نہیں سر جاؤ دیکھنا میرے والے پاس ہے لا الہ فلک سے کر وہ بلا کی زمین پہ آ کر حسین سے ہے ملا بولو یار لا الہ الا اللہ اگلے سطر ایسا خوبصورت سناوا جڑا بندہ حال تائیں ابتدائے مجلس وچ نہیں بولا وہ بندہ بولے علی علی دی صدا وے پتہ لگے کہ امام بارگاہ دے حسین بادشاہ دا ذکر ہوندا پے موالی آزادار سن دے پے امام حسین دے مدح پڑھ دے پے سر جاؤ تے دیکھ میرے والے پاس سے لا الہ سلام جڑے بلند ہونے پہ میرے پیر علی جیاں کوئی نے سردار سخی جیاں کوئی نے میرے پیر علی جیاں کوئی نے سردار سخی جیاں کوئی نے میرے پیر علی جیاں کوئی نے سردار سخی جیاں کوئی نے میرے پیر علی جیاں کوئی نے بندے چپ کر گئے میں آخ میرے پیر علی جیاں کوئی نے اس قصیدے تے میں باوے امر عباس ربانی شاہ صاحب کول دعا گنسا اپنے باوے جی کول دعا گنسا اللہ دارا کول دعا گنسا میں آکھے میرے پیر علی جیاں کوئی نہیں بندے چکر گئے کوئی علی دسانی ہے تو بلند آواز نال مینوں دسے اگر نہیں تو میرے نال بولے ضرور میرے پیر علی جیاں کوئی نہیں سردار سکھے جیاں کوئی نہیں میرے پیر علی جیاں کوئی من گئی ساری دنیا حیدر حیدر ول من گئی ساری دنیا حیدر حیدر کچھ بندے سوچے ہیں علی بادشاہ کو اے کملی ماں دے پترا علی نو نہ سوچ علی دے نوکر ساری سمجھ نہیں آلے تو علی کو سوچے لے نہ سوچ مسجد میں بھی علی ہے تو ممبر پہ بھی علی یہ گل ہے مسجد میں بھی علی ہے تو ممبر پہ بھی علی کعبہ گواہ ہے دوش پیغمبر پہ بھی علی ہجرت کی شب رسول کے بستر پہ بھی علی جنت علی کی ملک ہے
کیا بات ہے کیا بات ہے تھوڑی زندگی ہوے شعر سناوا حلالیاں موالیاں دے دل تھر ونجن میں پہلے آکھے علی کو نہ سوچ علی دے نوکر سری سمجھ رہیاں دے عزت علی دے شعر سناوا لگا کوئی ایو جیا پیر دکھاوے جڑا نال نبی دے راوے کوئی ایو جیا پیر دکھاوے جڑا نال نبی دے راوے جدا پاک رسول بلاوے اون دی فوراً مدد کو آوے جدا پاک رسول بلاوے اون دی فوراً مدد کو آوے دکھانے سے اگر انکار کر جاتا جہالت میں ہی تو جیتا جہالت میں ہی مر جاتا علی نے چن لیا کعبے کو آمد کے لیے ورنہ زمانہ حج کے موقع پر ابو طالب کے گھر جاتا اوے ملے یا پیر علی نو تو سوچیا نہ کہ ملے پیر علی نو تو سوچیا سردار
صدقے تھی میں رل کے پرسا دیو میں نوکرا وطن بہو پیارا ہوں لے میں کہ وطن بہو پیارا ہوں لے جے کوئی وسن لے قسمت حسین دی نانے دی امت نہیں رہا نیتا ودا ٹر دے نانکیاں گلیاں وچ تے ترے سال دی دھی کوچا کے وہ دیکھے در دیوار مدینے دے حسرت دی محلت جو منگی ہے حسین نانے نے امتیاں کو کوئی محلت ملی ہے اور اوندائی تے آدائی آئے ریات میں دے نانے دی تے نام منگ دمیاں